پیوو، پیوو، مفت دا مال ہے، پیوو۔ گنے اڄ ٻالاں دی میں آکھ، جیویں آکھو ولیمہ کھاوݨ آئے کھڑن کتے، ایویں کھاندے کھڑن گنیاں کوں، ایویں پیندے کھڑن۔ ایݙو، ایݙو پچھوں آن کھڑو۔ گوݙے تھوا لڳے۔ کیندے؟ ادھر آ ٻیٹھے۔ ہݨ ݙر ہی لڳدے ساکوں ویڈیو بݨیندے بݨیندے۔ ٻال وچ آندن، ساکوں ݙر لڳدے۔ یوٹیوب والے ہݨ ویڈیو کٹیندن ساݙی ٻالیں والی۔ کیوں؟ وجہ؟ اے ساݙے گھر دے ٻال ہن، ساݙی فیملی ہے بھائی، فیملی دے ٻال ہن، ویڈیو کٹ چھوڑیندے وے۔ ساݙے ٻال تاں آخر ویڈیو چ آوݨے لازمی ہن۔ تھوم ساݙا تھی ہے، ہݨ ݙیکھو۔ ترائے اساں کیارا رلایا ہن تھوم دا۔ Welcome back my YouTube channel Bano live vlog. تو امید کرتی ہوں آپ سب بہن بھائی خوش ہوں گے۔ تو اللہ کے کرم سے اور فضل سے ہم بھی ٹھیک ہیں، الحمدللہ۔ اوئے ٻالو، متاں نہر اچ ونڄ پوو، ہیں؟ توں ہٹ، اچھا، ہٹ، چل۔ تے ٹائم تھیندا پیا تقریباً 12 دا، تے ٻال سارے کھڈ جھموٹ تھئے کھڑے ہن، گنے کھاندے کھڑے ہن، گھر گند کریندے کھڑے ہن، تے میں کہ ٻاہروں نکل آؤ، تے نہر تے گند کریندے وے کرو۔ میرے گھر نہ کرو، ٻہاریاں ݙے ݙے کے، ولا میں تھک پونی آں ٻالو۔ اڄاں تاں گنے کوں زور لائی کھڑن ٻال۔ جیڑھے نہر سکی پئی ہوندی ہے تاں، ہاں۔ اتے بھڄ ونڄن، ٹرالیاں ونڄن۔ کون ٹرالی دے پچھے؟ ٹرالیاں دے پچھے بھڄ۔ کیا لڳے؟ اے کنڈا لڳے؟ اے کینجھا کنڈا لڳے؟ تھوا۔ تھوا لڳے۔ تھوئے دا درد بڑا خراب ہوندے۔ کتھاں اتھاں کھجی تے چڑھدا پیا ویں؟ کائنا، بھاڄی تے چڑھدا پیا کنڈا۔ فیضو کوں میں بھیڄے سبزی گھنݨ تے فیضو ڳیا ودے سبزی گھنݨ۔ اڄ فیضو کم تے کائنی ڳیا کیونکہ چار ݙیہاڑاں کم تے ویندے تے ہفتہ ٻہہ کے کھاندے۔ او تاں کائنی کھڑا، لیکن اوندے بعد اوندے پچھوں ڳالھ کرݨی نہیں چاہیدی، لیکن وت وی میں اونویں تہاکوں ݙسیندی پئی ہاں۔ چار ݙیہاڑاں کم کریندے، ہفتہ ٻہہ کے کھاندے۔ تے ڳیا اودے کاٹھیاں ذری پیاں تھیاں، ہک مونڈھی ݙو پیا ہئی تھیا۔ او میں کہ چرواواں، تے جیڑھا گٹکے والا ساݙا چولہا ہے پیا، تے میں کہ شام دا چلو بندہ بھا ٻال ٻاہندے اندروں کمرے دے وچ۔ تے ٻال نکے نکے، سردی ٻہوں زیادہ ہے، جیویں کہ تہاکوں پتہ ہے سردی ٻہوں زیادہ پوندی پئی ہے۔ تے او ڳیا ودے ایہو ٻالݨ ٹکواوݨ واسطے۔ تے جڑے رہوائے۔ فیضو کا کام ہے مجھ سے جھگڑنا، لڑنا، ہر وقت اٹ وٹ کڈھنا۔ یہ سارا دن مجھ سے ایسے اٹ وٹ کڈھتا ہے جب نکما ہوتا ہے۔ تو ابھی بھی میرے ساتھ دیکھو لڑ رہا ہے یہ ایسے خواہ مخواہ۔ آپ پوچھو گے کہ یہ اٹ وٹ کیا ہوتا ہے؟